ہک ݙیہاڑے تے گستان دے وچ جوان ہک کھڑے، جتی لہائی تے کبر تے کٹیندا کھڑے، کبر کوں۔ ݙٹھس ݙیکھ تے آکھیا، ونڄ پچھاں انہاں دا کیوں کھڑا کٹیندا۔ ول ڳئے، آکھیا، بھلے مانسا، اے جیݙا ظلم کریندا کھڑے، کیوں کھڑا مرے؟ انہاں آکھیا، سئیں میݙے پیسے ݙے۔ انہاں آکھیا، وے تیں کائے نی مرݨا۔ انہاں آکھیا، مرݨا تے ہے۔ انہاں آکھیا، ہݨ تیݙے نال ایویں تھیوے کوئی کرے تاں بڑا چنڳی تاثرات ہے۔ آخری ڳالھ ہے، توں کبر تے کلے نہ مار، لڳدے تاں پئن ہݨ اونکوں کبر کوں نی پئے لڳدے، ساݙی زمین کوں نی پئے لڳدے۔ خدا دا فیصلہ ہے، اے اونکوں پئے لڳدے۔ تیݙے ساݙے واسطے تاں توں زمین کوں مریندا کھڑے، لڳدے اونکوں پئے۔ میں ڄاݨوں اونکوں مریندا کھڑے۔ انہاں آکھیا، وے نامرادا، بشک ݙیویں ہا۔ انہاں آکھیا، ایندے پتر ہن پئے، ایندے بھرا ہن پئے، لاہݨا ݙیوݨا نے میݙا نہیں ݙتا۔ 1000 ہا، 500 ہا، جتی ہا، او ویلے سستے ہن، پیسہ دا کال ہا۔ انہاں آکھیا، چلو بھئی ٹھیک ہے، ڳالھ کر۔ انہاں آکھیا، پیسے گھن، پیسے ہوں چا ݙتے۔ انہاں آکھیا، ونڄ نامرادا، اے پیسے ہن، اے کبر دے بارے نہ آ۔ او پیسے ݙے کراہیں تے پچھوں تے اچھا بھئی میکوں اللہ ݙیسی۔ وے سائیں منگی ہا پیسے، میکوں اللہ ݙیسی۔ او روانہ تھی پئے، او پیسے گھن تے اپݨے گھر تے روانہ تھی ڳئے۔ او ہݨ ویندا پئے، ہک راہ تے ونڄ ٻیٹھے نا۔ راہ تے ونڄ ٻیٹھے، ݙیکھ تاں سجھ ابھاری پاسے ہک بندہ آندا پئے۔ پچھݨا کیتے، کاکا کیوں ٻیٹھے ہیں؟ ڄݨ سی وپار کرے، میکوں رلے سے۔ ہاں، اوہو جیڑھے پیسے جیندے بھرے نے کبر تے، اوہو بندہ ہا تے ہوندے پیسے بھرے نے، اوہو بندہ اٹھی آئے۔ ڄݨ اوندا روح رنجو جیڑھا ہا، بوتا بݨ ڳیا بندے دا۔ اوہو آ ڳئے تے ہونکوں پیا آہدے، اٹھی میں تیݙے نال آں وپار کرݨ۔ وپار کرݨ دے نوں پین ویندے۔ جݙاں وپار کرݨ دے نوں اڳوں ہک ٻیا بندہ آ ڳئے۔ میں کہ رن ٻیٹھی ٹھڳݨ، خیال کرائے ہوندا ٻئے پاسے جتھے ونڄو۔ انہاں آکھیا، چلو ڄل۔ اور جیڑھا او پچھلا بندہ ہے، او پیا آہدے، ڳالھ ہے، ونڄ وستی تے پھر کوئی ٻلی ویندی پئی ہوسی، پچھوں ٻلونکڑا ہوسی، او ٻلونکڑا پکڑ ڳیا۔ او ٻلونکڑا پکڑ ڳیا۔ او کیونکہ اول تاں ویندا نہ ہا۔ ڳئے ہک وستی چوں نکتے، ٻی وستی چوں آئے، ٻلی ویندی پئی ہوندے پچھوں ٻلونکڑا۔ ٻلونکڑا پکڑ تے ٹیبا کر چا پا۔ چائی ڳئے ولا پڄ ڳئے نو رن کنے۔ او کیویں بازی کھیݙدی ہے ڄاݨ۔ بازی ڄاݨو کھیݙدی ہے، کھیݙ کریندی ہے، بازی سٹیندی ہے سدھی۔ او چوہے جو آمدن، او بھنوالی مریندن تے او کھنڈے مونہہ کیتی ویندن، اوندی تے بازی کھری ہے۔ او اپݨا ہر پیسہ جیت تے چوتھ تلے مار ڳئے۔ چلو بھئی ٹھیک ہے۔ کھیݙ کھیݙ کے اتھائیں پہنچ ڳئے، بھئی جی کیویں آئے ہو؟ رن آکھیا، میں کہ کھیݙ کھیݙݨ آئے۔ شروع کرو۔ کھیݙ کھیݙ رہ ڳئے، چوہا جو ہا، او ٻلی دا ٻچہ ٹیبا کے چاہندے سری ظاہر تک کیتے۔ ولا چوہے کائے نہیں آئے۔ جیڑھی بازی سٹیندی رہ ڳئی ہے، مشکل تاں پکی ڳالھ ہے۔ بازی تاں اوندے پٹھی تھی ویندی ہے۔ او جیویں سٹیندے رہ ڳئے، او جھنڈدا رہ ڳئے۔ ݙوہائی ڄݨے۔ جنہاں پیسہ انہیں جھنڈ کیتے، سجھ ابھر ڳئے، نماز ویلا تھی ڳیا۔ آکھیا، پیسہ ٹکا ہر شے تساں کیتی ہے جھنڈ۔ ہݨ تہاݙی ساݙی بازی ہے، یا تساں میکوں جھݨی ونڄو یا میں تہاکوں جھݨاں۔ انہیں جو کھیݙ کیتی ہے، او رن کوں جھݨ کیتے نے۔ ہݨ تاں اوندا مال مݙی بھی خزانہ جو چاوݨے، اٹھ سݙو۔ اٹھ سݙے نے، 12، 13 اٹھ سن اوندے دنیا دے۔ زیورات دے، ڳاہݨے دے، پیسے دے۔ او اٹھ، 13، 14 اٹھ لݙی تے روانے تھی ڳئے، رن کوں نال کیتے ڳئے۔ ہݨ جلے کا ونڄ من جتھاں کٹھے تھئے ہن۔ ہݨ جوان پیا تے جلے نوار لا۔ ڄاݨو ڳالھ ایویں پیسے آدھے آدھ کر۔ انہاں آکھیا، 12 اٹھ توں جیڑھے چݨے چݨ ڳئے، 12 کھڑاں ڳئے۔ انہاں آکھیا، چلو اٹھ تے ڳئے نکھڑ۔ ہݨ رن کوں آدھے آدھ کر۔ انہاں آکھیا، میکوں چا ݙے۔ میں آکھیا، جا توں چا گھن، جا میکوں ݙے۔ میں کو آدھر دا بھائیوال ہے، آدھر گھن۔ چھرا بھڄ تے چا گھدی، سو کوں تلوار کھس گھدی ہے۔ او جیڑھا نوار لیا ہوں۔ تے رن کوں آکھے، اٹھی کر، اٹھی جو تے رن مارے، تے ایویں اتوں تے جو ہکل مار کرے تے تلوار سٹی ہے۔ رن چھرکے جو مارے، چھرکے دے نانگ ٻاہر نکلدا پیا۔ اوکوں آکھیا، بھائی کو مار۔ اوں مار سٹے، ولا ݙوجھا واری وار کیتے۔ لہو دا گلول ٻاہر آ پیا۔ ہاں۔ او لہو دا گلول نکل ڳئے۔ آکھیا، ونڄ، رن ہی صاف تھی ڳئی۔ ہک ایہا رن دے نانگ اندر ہا، جیڑھے شاہجہاں کریندی آئی ہے، انہاں دیاں مݙیاں پی ویندی رہ ڳئی، ڈھو تے کٹھا کریندی رہ ڳئی۔ مٹیندی رہ ڳئی، اندروں نانگ ہوندا، انہاں کوں نیندر آندی ہے، ساہ پی ویندا۔ ہݨ اے رن آزاد ہے۔ تیکوں جو میں ݙتے ونڄاں، کل کوں توں ونڄاں مر، ساہ پی ونڄاں، توں تاں مر ونڄاں۔ تے اے رن مݙی لاݨی اپݨی چا تے ونڄے ہا پئی۔ توں کتھاں لبھیں؟ ہݨ گھن ونڄ، رن کھری تھی ڳئی تے اے پیسہ ہے نی، اٹھ ڳاہݨے دے نی، تھن دے نی چا، تیکوں ساکوں سلام علیکم۔ میں اوہو جوان ہاں جیڑھا قبر دے کھلے لڳدے کھڑے ہن تے تیں پیسے ݙے۔ میں تیݙا فیصلہ، اللہ دا حکم تھئے، میں تیکوں نہیں رنجایا۔ اللہ سئیں حکم ݙتے میکوں، میں تیݙے نال تھیاں۔